میں بہت زیادہ خوش ہاں اور ماڑی خوشی نی جیہڑی ہے نا جی، انتہا کونی ہے، کیونکہ الحمدللہ، الحمدللہ، اللہ نے فضل کرم نال ساڑے گھر دو بیبیاں نی پیدائش ہوئی ہے، دو بچیاں نی پیدائش ہوئی ہے۔ تو باقی ہن اساں کی جلنے آں جی انہاں بیبیاں کول، انہاں بچیاں کول جیہڑے پیدا ہوئے جی اج۔ ماشاءاللہ بیبی جیہڑے ہیں جی، او تاں بہت ہی خوبصورت ہے۔ اے بیٹھے اتھے آرام کری رہے، آکڑاں پنی رہے، بھکھے وی ہے ماڑے خیالے وچ۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ جی موسم جیہڑا ہے جی اج صحیح دھپ آلا ہے، گرمی آلا ہے، دھپے آلی سائیڈ جان کونی ہونا، تے اس وجہ سے اساں جیہڑے کھلتے آں، او وی چھاواں کھلتے آں، دھپے نہ کھلتے، کیونکہ دھپے آلی سائیڈ ذرا ک جاؤ نا، تے جلد جیہڑی ہے جی او سڑنا شروع کری کنی ہے۔ تے فیر اس وجہ سے اساں وی بوٹیاں نے تھلے کھلتے ہوئے آں، تے چھاں لوائی رہے آں۔ تے جیسے ہی گرمیاں نا موسم آیا نا جی، بجلی وی کون کھلنی ہے، بجلی وی اج کل بند ہونا شروع ہوئی گیا۔ فیر بندہ نکلی اچھنا باہر، بوٹیاں نے تھلے بہنا، چھاں لوانا تے تازی ہوا کننا آ۔ تے باقی اس ویلے میں موجود ہاں جی اپنے گھر چ۔ اے ساڑی گاں کھلتی ہے، گتاوا شتاوا کھائی تے ہی کھلتی ہے، اسے کھلنی وی کونی۔ تے اے وی اساں جیہڑی بدھی وی نا، او چھاواں بدھی وی ہے، کیونکہ باہر ہونی ہے دھپ، تے فیر اس وجہ سے اساں اسی باہر کون کڈنے آں، گھر ہی بنی اوڑنے آں۔ کیونکہ اج کل باہر وی کچھ کھانے واسطے کونی ہے، تے فیر گھر جا تھوڑا بہتا کھائی کنے، اوہے ہی بہتر ہے۔ ساڑے گرائیں نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ دیواراں نے پچھے ساڑا ویو چھپیا ہوا، تے باقی بوٹیاں نے پچھے چھپیا ہوا، نظر تو کونی آئی رہیا، پر ویو جیہڑا ہے جی او ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ باقی تساں تکنے ہوسو جی، میں بہت زیادہ خوش ہاں اور ماڑی خوشی نی جیہڑی ہے نا جی، انتہا کونی ہے، کیونکہ الحمدللہ، الحمدللہ، اللہ نے فضل کرم نال ساڑے گھر دو بیبیاں نی پیدائش ہوئی ہے، دو بچیاں نی پیدائش ہوئی ہے، یعنی کہ دو بیبیز آئے ساڑے گھر، او وی ٹوینز کٹھے کٹھے، یعنی کہ بھرا تے بہن۔ او ہن تساں کی دساں جی، اے جیہڑی پیدائشاں ہوئیاں جی، اج صبح نے ٹائم ہوئیاں ہیاں، تے میں بہت ہی خوش ہاں۔ اگے مٹھیائی وی آندی ہے، گھر دتی ہے، تے او بچی کونی ہے، ختم ہی ہوئی گئی ساری۔ تے او بچے، او بیبی وی تساں کی دساں جی، انہاں نال ملاساں وی۔ تے اس تو پہلو تساں تکو جی ساڑی پٹھ، تے پٹھ کیا کری رہی ہے؟ پٹھ کھائی رہی ہے جی کترا، کیونکہ اسی لگی ہوئی نا جی بھکھ، او بڑی ڈاڈھی لگی ہوئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس نیاں اکھاں جیہڑیاں ہیں نا جی، او وی بلیاں بلیاں ہیں، پر آپو بلی کونی ہے۔ ماشاءاللہ۔ گرمی نا سیزن ہے جی، انہاں کی اساں بدھا ہونا ہے گھر۔ اے ہن فوناں سا تکی رہیا کہ میں وی فوناں وچ اچھنی پئی آں، کونی اچھنی پئی آں، کیجی اچھنی پئی آں، سوہنی اچھنی پئی آں یا کونی۔ ظاہر ہے سوہنی چیز ہوئے تے سوہنی نظر ایسی نا، اور کیجی نظر ایسی ہے۔ تے باقی ہن اساں کی جلنے آں جی انہاں بیبیاں کول، انہاں بچیاں کول جیہڑے پیدا ہوئے جی اج۔ ماشاءاللہ بیبی جیہڑے ہیں جی، او تے بہت ہی خوبصورت ہے۔ جی ساڑی بکرو رانی۔ واہ جی واہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی ساڑی بکری نی۔ اج بکری ساڑی سوئی ہے، اس دتے جی دو بیبی، کیوٹ کیوٹ بیبی اس دتے جی۔ اے بیٹھے ہوئے اتھے آرام کری رہے، آکڑاں پنی رہے، بھکھے وی ہے ماڑے خیالے وچ۔ واہ جی واہ، رجے ماڑے خیالے وچ۔ اے تاں ناں ہی کون گھننے پے جی، کیونکہ بھکھے ہونے سن نا، تاں انہاں انگلاں جیہڑیاں سن جی، او ساریاں چپی گھننیاں سن، پر اے چپنے پے کونی ہے، آرام سکون نال بیٹھے ہوئے۔ انہاں وچ اک بکروٹا ہے، اک بکروٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بیبی جیہڑے پیدا ہوئے سن جی، اے صبح پیدا ہوئے سن، تے ہن دیہاڑی نا ٹائم ہے، گرمی کافی زیادہ ہے، اس ویلے تاں آرام ہی کری رہے۔ ماشاءاللہ، دوئے کٹھے بیٹھے جی، آرام سکون ہے۔ اتفاق ساں تکی کنو انہاں وچ کترا ہے۔ اک تاں اٹھی کھلتا ہے، دوآ جا بیٹھا ہویا جی، واہ جی واہ۔ اسی ہن ماڑے دی بھکھ لگی ہے، اے پیسی ہے دودھ، پر او جا آرام ہی کری رہیا۔ انہاں بکری نے بچیاں کی میں کڈی آندا جی باہر، میں چلو چیک کرنے آں جی انہاں کی بھکھ وی لگی ہوئی ہے یا کون لگی ہوئی ہے۔ سو اک بچہ نیچے گیا، اے دودھ لوڑی رہیا، اسی ہن دودھ پلانے آں جی۔ واہ جی واہ، ایسا دیکھو جی کسا دودھ پینا چھوٹا بچہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسی بھکھ لگی ہے واقعی۔ اگر اساں کی دوسرا بچہ چیک کراں جی، او ایسا تک ماڑے ہتھاں نال لگا ہوا ہے، اے ہتھاں نال دودھ پیسی ہے، اسی بھکھ لگی ہوئی ہے، اے دودھ لوڑنا ہے۔ اے دودھ پیسی ہے۔ کیونکہ تساں پتہ ہی ہے، نکے جیہڑے بچے ہونے جی، انہاں نا گزارا ہونا نا، او دودھ اپر ہی ہونا، کیونکہ انہاں کھانا تے پینا تے کچھ وی نہیں ہونا، پٹھے شٹھے تے کون کھانے، یا دودھ ہی پینے۔ سو انہاں کی پلانے اتھوں دودھ۔ لو جی، بکروٹی تے پی رہی ہے دودھ، نال تساں تکو بکری جیہڑا نا اپنے بچے نال کری ہوئی ہے پیار وی۔ ظاہر ہے جے پہلے دیہاڑے نا صحیح انہاں کی دودھ جا پینا اچھنا کونی ہے، ہک دو دیہاڑے نے ہوسن، پھر صحیح سیٹ ہو جاسن جی۔ پھر نہیں میں آٹومیٹکلی پتہ لگی جاسی ہے کہ دودھ اساں کسا پینا ہے۔ واہ جی واہ، بیبی دودھ پی رہے ہو؟ تکو جی دودھ کسا پی رہا بچہ، چھوٹا سا، پیارا سا، ماشاءاللہ۔ چھوٹے جیہڑے بچے ہونے نا جی، انہاں ہک دو دیہاڑے خیال رکھنا پینا، انہیں دودھ شدھ پلانا پینا۔ تے اس تو بعد پھر آپ وہ چھلانگاں لگانے نا، اسا چھلانگاں لگانے نا، اسا چھلانگاں لگانے نا، پھر لپڑا وی نہیں دینے۔ اجے تک کوئی انہاں کی دودھ پینا اچھنا ہوئی کونی ہے۔ جب دودھ پینا انہاں آئی گیا نا، تے پھر لپڑا وی نہیں دین گے۔ یہ تب تھوڑا جہا دودھ پلایا، ہماری مرضی ہے، تھوڑا دوئے کی وی پلائی ہونا جی۔ بھکھے نہ رہی جان۔ چلو جی، اچھو جی، تساں وی جلو ہے نیچے۔ بکروٹی تے میں دودھ پلایا سی، تے ہن بروٹے نی باری ہے جی، میں نا اسی وی تھوڑا پلائی ہونا، کیونکہ بروٹی جیہڑی ہے جی، او تیز ہے، بروٹا جیہڑا ہے جی، او سادہ ہے۔ تے سادے جیہڑا دودھ ہے نا، او پین نہیں ہونا ہے۔ ادھر چھو، ادھر، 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 نیچے، نیچے، نیچے۔ منڈی نیچے کرو، منڈی نیچے، ادھر، ادھر، ادھر۔ اے لو جی، پیو۔ تکو جی، ہن اسی دودھ پینا وی کونی اچھنا پیا، اے اپر جانا۔ اسی پتہ وی کونی ہے دودھ کسا پیاں۔ چلو جی، اسی ہن دودھ شدھ پلانے آں، کیونکہ اسی پتہ کون لگنا پیا، اسی پتہ ہی کونی ہے کہ میں جانا کدھر ہے۔ اے ادھر جانا پیا، تے پینا اس ادھروں ہے۔ اس واسطے بہت مشکل ہے دودھ پینا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بکری وی اپنیاں بچیاں نال پیار کری رہی ہے جی، انہیں چٹی رہی ہے۔ ذرا پیار کرنی ہے تے بکری نال وی بچے جیہڑے ہیں جی، او پیار کرنے، اس نے کول اچھنے، پھر دودھ شدھ پینے۔ اے جا دودھ لونا، اے اگوں لونا ہے۔ اسی نہیں پتہ کہ دودھ جیہڑا ہے جی، او پچھے ہے۔ ذرا جا بچے جیہڑے ہیں جی، او نکے، انہاں کی لانا پیسی، ہک دو دیہاڑی دودھ پلانا پیسی، پھر جے تاں اے سیٹ ہوسن، پھر انہیں پتہ لگسی کہ دودھ کتھوں پینا۔ جیسا کہ پچھلے ویڈیو وچ بایا ہوسی کہ ساڑی بکری جیہڑی ہے جی، او سنار ہے، تاں فائنلی اج ساڑی بکری جیہڑی ہے جی، او سوئی پئی ہے۔ تے بکری جیہڑی سونی ہے جی، او 5 مہینیاں بعد سونی ہے۔ آخری دیہاڑیاں وچ انہاں نی تھوڑی کیئر کرنی پینی ہے، کیاں کہ ہک تاں گرمی ہے، اس تو بعد اگر بکریاں کی زاگ دب شب لگی جانا، تاں پھر بکری جیہڑی ہے جی، سونی کونی ہے، اس نے بچے جیہڑے ہیں جی، او ضائع ہوئی جانے۔ ہن اساں تکنے سو بچے جیہڑے ہیں جی، او بیٹھے، اجا او نیندراں کری رہے۔ تے باقی نال ہی تساں کی چیک کرانے جی، اک بکری نا اپنے بچیاں نال پیار۔ جی ساڑی بکری بولنی وی ہے، انہاں نال لاڈ وی کرنی ہے، انہاں نال پیار وی کرنی ہے جی۔ جیسا ہی انہیں ہتھ لاؤ نا تاں بکری جیہڑی ہے جی، منہ اتھا مارنی ہے، جیسا اے بولنے نا تاں بکری وی بولنی ہے۔ واہ جی واہ، بہت ہی کیوٹ اور پیارے بچے جی۔ ہن اس بچے کول جانی پئی ہے، ادھر جائی پیار کرنی، پھر ادھر اچھنی ہے، اس نال پیار کرنی ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، اے جا آرام کری رہے بیٹھے۔ ذرا جا انہاں نے جگراتے ہی نہیں پورے ہون گے، کیاں کہ نکے بچے جیہڑے ہونے جی، او اسی پتہ ہے آرام زیادہ کرنے اور کھانے پینے جیہڑے ہیں جی، او گھٹ۔ ایسا تکی نا جی بکری نا پیار اپنے بچیاں، اسی کسا چٹی رہی ہے، پیار کری رہی ہے، ماشاءاللہ۔ واہ جی واہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اے اس نے کول ہے، ذرا اسی چٹی رہی ہے، اے دور ہے تے اسی کی جا نہیں چٹی رہی ہے، پر نظر جیہڑی ہے نا جی، او اس پر رکھی ہوئی ہے کہ اس کول وی جاساں میں، اسی کی وی پیار کرساں۔ بکری کھر ماری رہی ہے، ماڑے خیال بہنا چاہنی ہے، پر اسی جگہ پسند نہیں اچھنی پئی۔ ظاہر بچے وی اتھا بیٹھے، او آخنی ہے میں انہاں نے اپر نہ بہجاں۔ ایسا تاں کوئی کھر ماری رہی ہے، پتہ اساں کی بکری پہلو جگہ صاف کرنی ہے تے پھر جے تے بہنی ہے۔ اے لو جی، ویکھو ہے، جگہ اسی مالی پسند نہیں آئی رہی ہے۔ جگہ پوری کوشش کری رہی ہے، صاف کراں، صاف کراں۔ کھر شر ماری تے صاف کری رہی ہے۔ بکری پکا بیسی ہے۔ اے لو جی، بہی گئی نے۔ تکو کسا سینٹر ہی بیٹھی ہے، اک ادھر رکھیا اس، تے اک ادھر رکھیا اس۔ تے آپ بہی گئی سینٹر وچ۔ ماشاءاللہ۔ یہ ہے جی جانوراں نال اپنے بچیاں نال پیار۔ ویکھو ہے کسا بہی گئی ہے سینٹر وچ، تے بچیاں کی اس ڈسٹرب بھی نہیں کیتا۔ میں نے کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ تے خیر میں آنا انہاں کی کرن دینے آں جی آرام، اے اتھا کھائی پی کنا تے آرام کری کنا۔ تے پھر انہاں کی ملنے آں اک اگلی ویڈیو وچ۔ تے باقی تساں کی اگر اگے پچھے نی صورت حال چیک کراں جی۔ تے اے ہے پار سارا گراں۔ گرمی نا موسم ہے، باہر تک کونی جان ہونا۔ چلو اتھی تساں چیک کرائی ہونا، او پار تساں تکنے سو گاں، گاں جیڑی کھلتی ہوئی نا جی، او چھاواں کھلتی ہے مکاناں نی۔ ادھر تساں ادھر پھرو تے اے پار تساں کی نظر اچھنا ہوسی ہے جی منگلا ڈیم۔ منگلا ڈیم نا پانی جیڑا ہے جو ہن ماڑے خیال لہی رہیا، محسوس ہوئی رہیا، کیونکہ ساڑا گھر جیڑا ہے جو منگلا ڈیم نے پانی نے بالکل سامنے ہے، تو پھر اساں کی اتھوں اندازہ ہوئی جانا کہ منگلا ڈیم نا پانی چڑھی رہیا یا لہی رہیا۔ اتھوں تکی تے ایہہ پتہ لگنا کہ منگلا ڈیم نا پانی جیڑا ہے جی او لہی رہیا ہے، چڑھی نہیں رہیا۔ اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کریا ہے، تو بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔